Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, le parcours de français de la troisième année d'enseignement collégial. Donc aujourd'hui nous avons la page 89 et la page 90. La leçon que nous avons déjà commencé précédemment concernant identifier les caractéristiques d'une lettre ouverte. Donc on va continuer la leçon هذه. Donc d'abord on va continuer la leçon dans la page 89 et 90. Donc je m'entraîne. Donc la première question, je remets en ordre les éléments qui composent le corps d'une lettre ouverte. D'abord la lettre ouverte, غادي نجيبوا la lettre اللي خدمنا عليها في l'activité de lecture. Donc le corps qui يبدا à partir ديال donc يبدا من هنا le corps jusqu'à لهنايا. Donc هذا هو le corps jusqu'à la formule de politesse. Donc هذا le corps هذا كيتكون من ثلاثة ديال العناصر. بالنسبة لune lettre ouverte. دابا خصنا نكونوا عارفين بأن ما رحناش في la lettre d'invitation. دابا une lettre ouverte يعني une lettre اللي كيكون le public ديالها يعني ouvert. Donc demander d'agir ou bien de réagir يعني طلب التفاعل. Annoncer le problème. يعني كنلونسيو المشكل شنو هو البروبليم. ثم expliciter les effets relatifs au problème. دونك في هادو شكون هي اللي الاولى كتكون في لو كور وشكون الثانيه وشكون الثالثه. بيان سور لا بروميير هي سي انونسي كنانونسيو البروبليم شنو هو المشكل. عاد من بعد ديك الشيء شنو كنديرو اكسبليسيتيو لي زيفي و لي ريلاتيف او بروبليم يعني كنوضحوا وكنفصلوا هاد لو بروبليم. دونك هذه كتكون في لا دوزيام ايطاب في الرساله في لو كور. ثم في لا تروازيام ايطاب عندنا دوموندي دو رياجير. كنطلبوا من لو ديستيناتير يعني الا كانوا لي بارون بحال الرساله السابقه شنو كانوا لي ديستيناتير كانوا هما لي فيمور. دونك هما لي فيمور. دونك هنايا كنطلبوا لا رياكسيون التفاعل خصهم يتفاعلوا مع هاد لا lettre. Donc on passe à la deuxième question. J'écris dans chaque encadré l'énoncé qui lui convient. Donc on a des encadrés ou on a لتحت des expressions اللي خصنا كل حاجه نسميوها بالاسم نتاعها. Donc غادي نبداو هنايا. Donc هذه سي كوا bien sûr هذه سي لا دات. هذه سي لا دات. Donc la date c'est D. Donc عندنا هنا D. هذه recommandation. إذن هذا هو l'objet. هذا هو l'objet. إلا rappelez-vous فاش كنا كنخدموا على l'invitation كنا كنكتبوا objet de point invitation. غير هذه c'est une lettre ouverte كتكتب بطريقة معينة recommandation بلا ما كنكتبوا داك كلمة objet. وبالتالي donc l'objet c'est F. Madame, Monsieur le Ministre. إذن هذه c'est la formule d'appel وفي نفس الوقت كتكون من le destinataire. Le destinataire. يعني شكون هما الناس اللي دابا هاد الرسالة يعني موجهة لمن؟ لو مينيستر. دونك الوزير. دونك هنايا شنو غادي نكتبو هنايا في هاد لونكادري؟ غنكتبوهم بجوج. دونك عندنا سيت اون فورمول دابيل يعني وفي نفس الوقت كتمثل لينا لو ديستيناتير حيت كاين عندنا اي جي. هنايا غادي يجي دابا بدينا في لوكور. اذا دابا لوكور هذا سي كوا شنو غادي يكون في اذا هنا غادي نستافدوا من هذا ليكزيرسيس اللي داز. هذا سي لانونسمون ديال لو بروبليم شنو هو المشكل. Donc il y a encore trop d'enfants qui travaillent dans notre pays. المشكل هو أن يعني بزاف ديال الأطفال يعني هذا المشكل ديال تشغيل الأطفال يعني في واحد السن مبكر. إذن هذه شنو غادي تكون بيان سور هي لانونسمون ديال البروبليم. دونك اش هنايا غتجي ليكسبليسيتاسيون ديال البروبليم. دونك ليكسبليسيتاسيون سي يعني الشرح ديال المشكل التوضيح نتاعو. من بعد غتجي لا رياكسيون demander de réagir. Demander la réaction. Donc demander la réaction. Demander de réagir c'est E.
هذه c'est une formule de politesse pour moi. هذه دابا ما عطاوناش الاخر ديالها. دونك هنا نورمالمون c'est une formule de politesse. دونك هاني veuillez accepter mon profond respect etc. إذن هنا ما غادي ندير والو. أنا بالنسبة لهادي كنزة العلوي هي لو ديستيناتور، هي لو نون ديالها، لأن الديستيناتور هو كيخلي التوقيع نتاعو لتحت وكيمكن في لا لتر يكتب سميتو هنا. دونك سكيفي هادي هي هادي بي. دونك فوالا تو سكي كونسيرن هاد l'exercice 2. Donc, غادي ندوزو l'exercice numéro 3. Nous devons réagir contre le tabagisme. إذا حنا خصنا نتفاعلوا مع الطباجيزم. دونك كيفاش نقدروا نتفاعلوا مع هذا الطباجيزم؟ يعني pour lutter contre le tabagisme، يعني باش نحاربوا التدخين. Donc comment réagir؟ إذن parmi مثلا يعني comment réagir contre le tabagisme، مثلا interdire، يعني واحد القانون نقدروا نسنوا واحد القانون interdire de fumer. Donc interdire le tabac، de fumer du tabac. مثلا au travail et dans les lieux publics. إذن هذا من بين الأمور اللي نقدروا نديرو باش نحدو من هذا وباش نحاربوا هذا لو طاباجيزم. مثلا لوغمونطاسيون، نقدروا اوغمونتي لو بري ديال لا سيجاريت، نقدر نزيدو في الثمن، لأن واحد الفئة من الناس غادي لو بري دو باكي دو سيجاريت، يعني غادي نزيدو في الثمن تاع لا سيجاريت باردون. دونك هادي سي اون ميثود pour lutter et pour réagir contre le tabagisme. Par exemple, interdire les publicités. Interdire les publicités. غادي نقطعوا الإشهارات نتاع لو طاباجيزم. هادشي بيان سور الدولة اللي خصها دير هادشي هذا لي بوبليسيتي et même d'une manière indirecte. يعني ولو بشكل غير مباشر. Donc il y a plusieurs méthodes et plusieurs. Donc هذا parmi التدخلات اللي نقدروا نديرو les interventions ديال الدولة إلا بغات تحد من le tabagisme. Donc on passe à la page suivante. Je réinvestis, je complète la lettre suivante en plaçant convenablement les énoncés suivantes. Donc هنا هاد les énoncés غنملؤوهم ديجا شفنا بحال هاد الشيء هذا. إذا هنايا هادي سي اون لتر اوفيرت، عاوتاني سي اون لتر اوفيرت. إذا هنايا شنو غادي نكتبو؟ بيان سور هنا غادي نكتبو لو ديستيناتير، يعني لا فورمول دابيل. دونك مع من كنتكلمو بيان سور او بارون دادو، او بارون يعني الآباء نتاع لي زادوليسون، هذا هو لي بارون دادو. Donc, que vous traitiez vos enfants comme des gamins. Donc, il n'est pas tolérable. Il n'est pas. Donc, غادي نبداو la phrase par il n'est pas tolérable. Que vous traitiez vos enfants comme des gamins, vos enfants qui soient ou bien qui sont en âge d'adolescence ont besoin de vous. يعني vos enfants traversent une étape critique de leur vie. إذا ولادكم كيدوزو من واحد المرحلة صعيبة
وفيها انتقادات من حياتهم. Ils ont besoin de quoi? Ils ont besoin de votre compréhension. يعني محتاجين التفهم نتاعكم. Votre compréhension. Donc هادشي كيعتمد على الفهم bien sûr ديال هذا. Votre compréhension et de votre reconnaissance et de votre reconnaissance. Et surtout de votre amour. وكذلك الحب نتاعكم. Ils commettront des erreurs. غادي يرتكبوا أخطاء. Ils auront leur jardin secret. غادي يكون عندهم واحد يعني أسرار. C'est normal, عادي. Sinon, ils sombreront dans la gouffre de la délinquance. ولهذا وإلا sinon وإلا غادي يدخلوا في واحد الهاوية ديال الانحرافات. يعني في واحد المجال ديال الانحراف. يعني إلا ما تفهمتوهمش وإلا ما يعني ما عطيتهمش الحب اللازم راه غادي يمشيو في واحد الطريق منحرف. دونك rapprochez-vous de vos enfants. تقربوا شويه من الاطفال نتاعكم. دونك هنايا غادي تجي دونك شكون هي اللي بقات لينا؟ gagner leur confiance. ربحوا الثقه نتاعهم. gagner leur confiance. Prenez part à leur vie, c'est que vous avez de plus cher. إذن حاولوا تاخذوا واحد الجزء من حياتهم لأنهم هما الأغلى. Non, alors dites-le leur. Donc شكون هو لو ديستيناتور هنايا؟ هو رشيد un adolescent. Donc هذا واحد l'adolescent. رشيد un adolescent. إذن واحد المراهق يتحدث. Donc voilà tout ce qui concerne l'investissement. D'abord, je m'évalue. Donc après avoir lu des lettres ouvertes, قرينا بزاف ديال les lettres ouvertes. دابا قرينا تقريبا جوج. شنو المتعلم خصو يكون قادر انه شنو هي الحوايج اللي خصو يكون ضابط. دونك شنو هما لي كريتير؟ جو سي ايدونتيفيي اون لتر اوفير. واش كنعرف انا يعني نميز واحد لا لتر واش هي اوفيرت ولا ماشي اوفيرت. دونك دابا دازو عندنا بزاف ديال لا لتر. يعني الا كنتي قادر انك كتعرف تايدونتيفي واحد لا لتر اسكي لي اوفيرت ولا ني با اوفيرت، دونك غدير وي، سينو غدير نو، في انتظار انك يعني هي المراحل نتاعها باينه. هي سيتين لتر كتريسبكتي لا فورم ديال لا لتر، ولكن فيها لانونسمون دان بروبليم، ليكسبليسيتاسيون، فيها لا دوموند دو رياجير. دونك هذا هو كتكون اون لتر يعني مفتوحه، ما عندهاش ان ديستيناتير يعني محدد. دونك كيما دونك هنايا الا كنتي وي دير وي، سينو دير نو. جو سي ايدونتيفيي لي زيليمون كي لو كومبوز. لي زيليمون هما اللي قلت دابا عاد، هما لانونسمون ديال البروبليم، ليكسبليسيتاسيون ديال البروبليم اي لي زيفي، وكذلك لا دوموند دو رياجير. Je peux dégager les expressions pour inciter à la réaction. يعني واش كنعرف نخرج يعني لي زيكسبرسيون التعابير اللي كتبين لا رياكسيون. سي وي غندير وي، سينون نو. Je peux dégager les expressions de politesse dans une lettre ouverte. واش كنعرف نخرج يعني l'expression ديال لا بوليتيس. لا دونك هاد l'expression ديال لا بوليتيس ديجا حنا تعرفنا عليها سابقا. دونك الا كنتي ناقص شي حاجه دير علامه. دونك هذا سي اون ايفالياسيون. دونك يعني واش لي زوبجيكتيف تحققوا. دونك فوالا tout ce qui concerne هاد لا باج، هاد لي دو باج. Donc on va suivre dans les jours prochains, les prochains jours.